ضلع جعفر آباد ءَ بوتگیں ہور ءُ ہاراں 3 ماہ گوستگ، بلے ہار ءِ آپ دنیگا کشگ نہ بوتگاں۔ زانگ بیت کہ اوشتاتگیں ہار ءِ آپ ءِ سبب ءَ ہلک ءِ وانگجاہ ہم بند انت۔ گوشگ بیت کہ محکمہ ایجوکیشن ءِ نیمگ ءَ پڑھے گا جعفر آباد، بڑھے گا جعفر آباد ءِ جتگیں نعرہ بازی بوتگیں ہور ءُ ہار ءَ درست پدر کتگ انت۔ زانگ بہ بیت کہ ہار ءِ آپ نہ صرف شہر ءُ بازار ءُ میتگاں اوشتاتگ، بلکہ وانگجاہ ہم آپ ءَ انت۔ نوں میتگ ءُ بازاراں بل سرکاری اسکول ءِ آپ ءِ ہم کشوک نیست۔ ہمائی سبب ءَ ہلک ءِ چکانی وانگ سکا متاثر انت۔ حالیہ سیلاب سے ہمارے اسکول کو بہت نقصان پہنچا ہے، پانی ابھی بھی موجود ہے۔ ہم اپیل کرتے ہیں گورنمنٹ سے، پہلے گورنمنٹ نے کوئی توجہ نہیں کی ہے۔ ہم آئندہ کے لیے اپیل کرتے ہیں کہ برائے مہربانی جتنا جلد ہو سکے اس پانی کو نکالیں، یہاں سے خارج کریں خراج ہوئے پانی کا، تاکہ ہمارے بچے دوبارہ جو ہے نا آسانی سے تعلیم جاری رکھ سکیں اور مزید بیماریوں سے بھی بچیں۔ ہمارے اسکول میں پانی بہت ہے، برائے مہربانی ہمارے اسکول سے پانی نکالیں۔ اسکول میں پانی نکالو، تعلیم کرو، ہم پڑھنا چاہتے ہیں۔ گیش اے بابت ءَ والدین ءُ چکاں چہ اعلی حکام ءَ لوٹ کتگ کہ زوت جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول ءِ ہمراہی ءَ شہر ءِ دگہ اسکولانی تہا اوشتاتگیں آپ کشگ بہ باں، دانکہ زوت اے ہار ءِ اوشتاتگیں آپ کشگ بہ بنت ءُ چکانی وانگ بحال کنگ بہ بیت۔ وش نیوز، جعفر آباد۔